ومن کا فرمون سوما ارسلناک الا رحمت للعالمین یہ سات لوگ چون بھی پاس رسم قد ماج دو چاون وہی زور نبی حق کو نبی اتیروٹ تائے علیمان اکسائی جتنا زور وہی کرن بکامل اراؤش جو بزور نبی ایمان پت حرام کر خدایت یہی پتر سنکانا احمد تم آجی نسی نزدگ تم نزدگ رو تاکی کیا جد تم نسموجی میں چھنا کیا اکبو سبحان اللہ یوسف ولی نبی یوت بیت نعوذ باللہ ولكن الترجي والمسلمون نستبيك صلحات إيمان قرصنا عليك وكان البنتا ويس نظر سيوتا حوض شبنيو صدقا كمان طاعت مگر زمين أسواتا مگر نار جوانا وزن يوزون رسول كريم صلى الله عليه وسلم رب نس آمين موجي وانتو صيحتك النبي بيزور نبي ينجي ميون حقك يملكي شميون يزبوي سلحات سبحان الله وعينكم أجيك تمانون شبا يبيزور النبي صلى الله عليه وسلم ونكانك مولي شنو بارزمان يمونا النبي دي جدرس دي چرچي مرتن دو بارزمان موليوكي تم دو بارزمان دو بارزمان يمن منيرة يا سيرة تجمع جماعة جزام درس وشو صارك يعني أمس تقول نار أساس طول نار صدق الله ما بنا نظر أساس كيا أساس نظر أساس مولانا رومي سريك رحمة الله لكن بچا اس معصوم دود جوان کیا جوان دپان یوتو اکو ماجو تھنی اکی درام اکسائی اکی بین چون دلون لامکار محمد رسول اللہ دپانی پکان پکانو یہ موج موج پکان مگر یہ چاہی یہود یس یہود زنی بچ زیر امس بچس کیا گژھِ پرورش گژھِ یہودی پرورش ناو تہِ اوسنس تھومُت عبدُل عزا عبد مانے گو بند عزا ٲسۍ تِم ژور بُت بٔڑۍ یِوان لات منات عبد عزا أمۍ اوس تھومُت أمِس ناو یہِ ہسا اوس عزا سُنٛد بند ٲسۍ کٕہٕنۍ بند شفا أمۍ کوٚر تھوٚو ناو یِیِو کُلۍ ژٔلۍ گٔے پتِکس کنمت پکان دپان أمِس گٔے نظر چٲنِس تہٕ میٛٲنِس رسول کریم سٕنٛدِس روی مبارکس پٮ۪ٹھ أمِس بچے کی نظر جب میرے محبوب کی چہرے مبارک پر پڑی دپان ہمیں دیت ماجہِ سینہ صدق درود ان پر سلام ان پر یہی کہنا خدا کا ہے خدا کے